علیکم دوستو، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل تے میں ملک محمد سلیم۔ تساں ساݙے چینل تے نویں آئے ہو، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن ضرور دبا ݙیسو۔ تے چلدے ہیں موبائل دی سکرین دے اتے، ویڈیو دا کریندے ہیں آغاز شروع۔ تے جی دوستو، بالکل اے پکچر جیڑھی آکھے نے توں کٹی پیا ہوندی، کیویں بݨائی پیا ہوندی۔ تے دوستو، اوندی خاطر تہاکوں ہک ایپلیکیشن دی ضرورت تھیسی۔ تے بالکل اے ݙیہدے پئے اوندا اے ناں کھڑے تے بیک گراؤنڈ فوٹو چینجر، ایندے ناں وی پیا۔ تے دوستو، اے بالکل ہی سوکھا جیہا سمپل جیہا طریقہ ہے، بالکل اے پلے سٹور تے وی مل ویندے۔ تے اساں ایندے اتے کلک کر ݙیسوں۔ تے دوستو، جوں ہی کلک کریسو تے بالکل اے بیک گراؤنڈ the option آیا کھڑا ہوسی، بالکل اے جیڑھا کھڑے تھیا، اتھاں تساں بیک گراؤنڈ دے اتے کلک کریسو۔ جوں ہی بیک گراؤنڈ دے اتے کلک کریسو، اے گیلری تے کیمرہ تہاݙے کولوں آ ویسی۔ او تہاݙی مرضی ہے، تساں کیمرے دے نال اوں ویلے اپݨی پکچر چھک تے بݨا تے اوں ویلے لا ݙیو یا بعد وچ کرو۔ اساݙے کولوں گیلری وچ کھڑن تے بالکل اساں گیلری تے کلک کر ݙیسوں۔ جوں ہی دوستو کلک کریسوں تے بالکل اے ساݙے کولوں ݙیہدے پئے تساں اے ڈھیر سارے آپشن آ ڳئن۔ تے بالکل اساݙے کولوں پکچر اپݨے اتھاں موجود کھڑن، اساں اتھاں ہک پکچر چوائس کریندوں۔ تساں اپݨا جیڑھا بݨاوݨ چاہو چوائس کرو، تساں او سلیکٹ کریسو، اساں کریندوں نیو فوٹو دے اتے۔ تے دوستو، اے ݙیہدے پئے بالکل اے سارے، اے ڈھیر سارے، ٻہوں سارے اے تصویراں کھڑن تے ساݙے کولوں۔ تے جی دوستو، ایندے واسطے اساں کیا کریسوں، اساں اپݨی ہک پکچر ہی تو چوائس کریندوں، ہک پکچر ہی اساں لاوݨی ہے۔ تے بالکل اساں اے اپݨی پکچر اے ݙیہدے پئے دوستو، بالکل کیڑھی تے کیڑھی، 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 اساں انہیں دے وچوں بالکل ہی اساں کوئی پکچر یعنی اے چوائس کریندوں۔ اساں بالکل ایکوں چوائس کر ݙیندوں۔ اے دوستو، ایں طریقے تے تہاݙے کول آ ویسی، بالکل ایکوں کجھ وی نہیں کرݨا، تساں اتے اتے آپشن کھڑے تے اے ٹک دا، بالکل اے صحیح دے نشان دے اتے اتھاں تساں کلک کریسو۔ جوں ہی کلک کریسو، اے لوڈنگ تھیسی۔ جوں ہی لوڈنگ تھیسی، بالکل دوستو، اے آٹومیٹک اے ݙیہدے پئے ہو تہاݙی تصویر ایں طریقے دے اتے بݨ تے آ ویسی۔ بالکل ایکوں زوم کرو، ایکوں جتھاں وی کھڑو، او تہاݙی اپݨی مرضی ہے۔ ݙیہدے پئے ہو زوم وی تھیندی ہے، جتھاں تساں کھڑیسو بالکل اے بݨ ویسی۔ تے بالکل اے ݙیہدے پئے ہو بڑی تے سوہݨی جئی پیاری جئی تصویر بݨ ڳئی ہے۔ تے جی دوستو، ایکوں بالکل ولا بعد وچ کیا کرݨے، تساں بالکل ہی کجھ نہیں کرݨے، اے سیو the option کھڑے تے بالکل ایکوں سیو کر ݙیسو۔ جوں ہی دوستو اے سیو کریسو، اے موبائل تے تہاݙی گیلری دے وچ اے ݙیہدے پئے ہو سیو تھی ڳئی۔ تے جی دوستو، اگر اے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، چنڳی لڳی ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، بیل آئیکن ضرور دبا ݙیسو۔ ویڈیو دا کریندے ہیں اینڈ شروع، اللہ حافظ۔